ساعة شعات آخلو زينا ومسنارونا نفلم لنا زي خبركم تعذبتنا خمي تمسيو نلوم قدام تشعات ميازياز تدالو زينا ثات وشتن وصان حزنا لكم قريبنا لنا مكتتالكم زعدم إفرم قريه بقندي نتبتاتو خافلم من محدار زبادو بتكبار المعتاون من محدارون مدبات قمقيمو وننتي تشكركرتين أواجات الممرحيتات الموقع زي مدري لما أزيزون كسرحهم الزخاخر قريبهم نبرتي إيرا لعلاي تورديبهم زي كايرو وفرا لمعات بزل علاقم زقصل وقليصهم من قست إسرائيل حالتات ستا أنصار شبراوان سكم تخوص لوزة فكر والثاني أحلفهم متن برسة شاكاتات أمازون ناي برازيل بالعلي سسامي تاوي توسيقهم أب بوركينا فاسو نسرايت منغست علام أزغورش براو متقعدات وسيقون من محدار زوارو ببو أبز حالف عامت نستسلاسل المعتاون من محدارون مدباتن قسقاسون قمقيمو وكل إرينا في المنتكابون زدالو زيناو تحستو شام تولد كوربويون من محدار زوبا دبوب أب كلتشحن عسران حدن بوهدت أكلات زوبان هزبن نستسلاسل المعتاون من محدارون محبراون كتباون كومون بوليتيكاون بهلاون مدبات قمقيموم بشدشت ميازيا بكتما من دفراب استخايد ركب أما حدار زوبا أتو هابتاب تسفاتسين أبزغربو تصبصاب لعلي 81 شح حزبي استساتفو أم عقاب ماين حمدن متسقان ترقياتاتن رحياتاتن كومون متكال فلستات زتكور المعتاون اتفتات كمتعمى قليسوم لابدا حمام كورونا فيروس نمكوت صار بتحدم تكبارز توتن مربات نمرقاص دما بتخالق بوهدت أكالات منغستن جنبارن بنتفت كم التسرح زحبرة أتو هابتاب سقات لبلا كوفيد-19 نمكتوز تأوجي قطعتاتن أما حبر قطباو نتفتات هزبي سلوا أكوا انت نبرم وتسيت نايت استخايدن أي مكل خالص عرقن أدمع 5 نبرة حابيروم زي حالفة كرامات أبز بزحان وزواتات زناب تصبو زرقحن عقنن سلا زنبرو أتوت كاب تقدمي زنبر عمت بقمقام بعسران حمشتم إيتاويت كم زعبيم 319 دريقاتاتن راهيتاتن دما أخل ما يسلا زواهللا قبل معات مسنو آبركتو يقبرا كم زلواون آبريهم آتو هابت آبات تححيزم زرقحك قرب تروي 6 ماين مسفحن وحسنتون مرقاسن بنتفتي سرح كم زلو بمتكاس آب عد فلستي كساد دعرو عد وحي قزا دنقور سنعفة عد ستحن عد حرقاسن آقل قلوت سرعات ماي كم التواددم أب حمشتن أس زباتات دما نسبن تريتن زقلقلا متأنن أس ديقاتات يسرح خمزلو حابيروم بدرجة كفلتات زوبان جنافر منيسترتاتن زتعم مسرحات بزملكات أبز غربت سبصابات دما هزبين معبالة مسرح ممهارن مستمهارن كمون من محياش أقل قلت عنا لعل 4 مليون نقفا دقف كقبرن كله نتسقمات سدرا سوات دما ببغابي بدرجاكم حاجز كم التقبرة أنا تسيروم أب مودات تساتفتي تجميرو زي تزازمة مسمر مقعزيا عد غيح أشرا زغط للكونتات كفتر برست أقراب نمقتا عتبن تريرن سقمتي كوسد نحدستي أم حضرت كوابي سلطنا كودب مسمر تنقاسقاسي تليفون زي بلن الزواتات مايمنة صورنان ماي عينن دما فتح كقبرلن زبر إتوتات أغريبهم أما حدار زوادوب أتو هابتا أب تسفاتيان أبزهابو بمزازة مقال تجميرو زي تودي حرشاو تحت غرسي مزامن حدش مودادن بدرجاكم زتكبروا حرشاو وتتاونت زدن فعل تفتات معقاب ماين حمدن مقرابن بالسفح ملكعو متكبار كمون بروجكتات قرب صروش 6 ماي زي توالدلن عدتات تتصنيعن كسرحلن كابتوم أبز عمد زي كتكبروا جميرهم زلو مدبات مخانم حابيروم وننتي تشكركرتي كاب حدقاتاتن زيد اللي مغصعتن مدحن أواجاتن ممرحيتاتن موقع زي مدر تمازيزهم كسرحو مزخاخر قريبو وكل إرينا يوناتان يعبيو نزملكوتو أكال الزراريبو بملكال سبساب نزدالو تحستو قرمسكال قرزجهر كغربويم وننت تشكركرتي ني أقولت مقعزيا زملكت أواج قصري 274 إزبار كل تشحن عسر سلستن كمون بعلمزي مقعزيا مدري زوصو نحقاو تعريفن من قصقاسن زملكت ممرحي تمأزيزم كسرحون قبو أقولت كهبون
መዘኻኸሪ ቀሪቡ ኣብ በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ዳይሬክተር ጨንፈር ምቁፅጻር ድሕነት ተሽከርከርቲ ኣቶ በየነ ተስፋ ማርያም ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ትግባረ ዝወፁ ኣዋጃትን መምርሕታትን ንምርግጋጽ በቲ በዓል መዚ ቀጻሊ ናይ ምቁፅጻር ንጥፈታት ከም ዝካየድ ዝተረኣየ ጉድለት ድማ ናይ ምእራም ከከም ደረጅኡ ስጉምቲ ከም ዝውሰድ ኣብርሂቡ ኣብ ዞባ ማእከል ኣብ ወርሒ መጋቢት 2022 ብዝተኻየደ ቁፅፅራዊ ስራሕ ካብ ሕጊ ወፃኢ ታሪፍ ከኽፍሉን ብዘይ ፍቓድ መምርሒ ተሽከርካሪት ክመርሑን ዝተረኽቡ ከምኡውን ብጉድለት ቴክኒካዊ ብቕዓት ዝተታሕዙ 60 መራሕቲ ታክሲ ገንዘባዊ መቕፅዓትን ንዝተወሰነ ግዜ ካብ ስራሕ ናይ ምእጋድን ስጉምቲ ከም ዝተወስደሎም ዝገለጸ ኣቶ በየነ ህዝቢ ኣንጻር ረብሕኡ ንዝሰርሑ ዓገብ ክብል ማሕበር ወነንቲ ታክሲ ድማ ኣብ ምቁፅጻር ኣባላቱ ዕቱብነት ከርኢ ተማሕፂኑ ብዘይካዚ ኣብ ከባቢ ዓበይቲ ተርሚናላትን ብሎኮታትን ብዝተኻየደ ቁፅፅራዊ ስራሕ ኣብ ዘይሕጋዊ ስራሕ ተዋፊሮም ብዝተጋነነ ታሪፍ ህዝቢ ከመላልሱ ዝጸንሑ 160 ወነንቲ ኮድ ሓደ ናይ ገዛ መኻይን ነፍሲ ወከፎም ክሳብ 10,000 ናቕፋ ገንዘባዊ መቕፅዓቲ ከም ዝተበየነሎም ነቲ ዘይሕጋዊ ስራሕ ኣብ ልዕሊ ዝቐጸሉ ድማ ክሳብ ናይ ምውራድ ታርጋን እገዳን ስጉምቲ ከም ተወስደውን ሓቢሮ ኣብ መወዳእታ ኣቶ በየነ ንግዝያዊ ረብሓ ክብሉ ኣብ ዘይተፈቕደሎም ስራሕ ዝዋፈሩ ወነንቲ ምኻይን ኮድ ሓደን ዘይሓላፍነታውያን ወነንቲ ታክስን ብምስረት ሕጋጋትን መምርሕታትን በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ክመላለሱ ኩሎም ወነንቲ ምኻይን ብሓፈሻ ድማ ዓመታዊ ምርመራ ጥዕና ተሽከርከርቲ ማለት ቦሎ ክላውዶ ክገብሩ ኣተሓሳሲቡ ብደረጃ ሃገር 1228 ታክስታት ከም ዘለዋ ካብአን ድማ እተን 1160 ኣብ ንጡፍ ስራሕ ከም ዝርከባ ሰነዳት በዓል መዚ መጓዓዝያ ምድሪ የነጽር ነበርቲ ኢራ ላዕላይን ዞባ ዒላ በርዒት ተወዲቦም ዘካይድዎ ፍራታት ምዕቃብ ማይን ሓመድን ምፍዋስ ማይ ኩዕታትን ብስፍሓት ከም ዝቕጽልዎ ገሊጾም ኣብ ምስራሕ መእለይ ውሕጅ ምጅራፍ መሬት ሕርሻ ምዝላይ ጸዳፍ ከባቢታትን ምርጋእ ኣከባብን ዘተኮረ መደባት ከስላስሉ ምጽንሖም ዝሓበረ ኣብ ማሕዳር ትምምሕዳር ከባቢ ኣቶ ተኽለዝጊ ኪዳነ ውፅኢቱ ብግብሪ ተራእዩ ስለ ዘሎ ብዝሓየለ ውዳቤ ከም ዝድፍኣሉ ሓቢሮም ብውሕጅ ተባሕጊጉ ካብ ኣገልግሎት ወፃኢ ኮይኑ ዝጸንሐ ካብ ባልዋ ናብ ቀረጫ ኢራ ታሕታይን ኢራ ላዕላይን ዝኣቱ መስመር ብኩባንያ ህንፃ ሰገን ከም ተጸርገ ጠቒሱ ድማ ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣውቶቡስ ክምድበሎም ኣዘኻኺሮም ንማሕበራዊ ኣገልግሎታት ብዝምልከት ኣቶ ተኽልዝጊ ናብ ካልኣይ ደረጃ ዝሓልፉ ተምሃሮ ካብ ዓመተ ትምህርቲ 2020-2021 ኣብ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ደቀ ምሓረ ከም ዝቕጽሉ ስለ ዝተገብረ ኣብ ደቂ ኣንስትዮ ዝረአ ዝነበረ ምቁራጽ ፍታሕ ከም ዝረኸበ ብምግላጽ ዘለዎም ጸገም ትካል ጥዕናን ሽግር ስተማይን ቆላሕታ ክግበረሉ ተላብዮም ነበርቲ ብወገኖም ኣብ ኢራ ላዕላይን ታሕታይን ዘሎ ከቢድ ጸገም ስተማይ ንምቅላል መጽራዕቲ ብምግባር ንስክፍቶኦም እትቕንጥጥ ዲጋ ክትህነጽ ብምምሕፃን ኣቕሞም ዘፍቅዶ ኣበርክቶ ከም ዝገብሩ ኣረጋጊጹ ኤርትራን ተቐብማጦ ዓባይ ብሪጣንያን ሰሜን ኣየርላንድን ከምኡውን ኣብ ጀርመን ዝቕመጡ ጉጅለ ጽንዓት ብዝብል መጸዊዒ ዝተጠርነፉ መንእስያት ኣበርክቶም ኣብ ሃገራዊ መደባት ክተት ከም ዘዕዝዙ ኣረጋጊጾም ንሳቶም ነዚ ዝገለጹ ነቲ መደባት ዝውዕል 73,210 ፓውንድን 5,700 ዩሮን ገንዘባዊ ኣበርክቶ ኣብ ዝገበሩሉ እዮም በዚ መሰረት እዚ ነበርቲ ምዕራብ ለንደን 38,450 ፓውንድ ነበርቲ ከተማ ማንቸስተር 12,960 ፓውንድ ነበርቲ ከተማ ሌስተር 4,400 ፓውንድ በርቲ ኖቲንግሃም 8,800 ፓውንድ ነበርቲ ሼፊልድ ድማ 8,600 ፓውንድ ጉጅለ ጽንዓት ከዓ 5,700 ዩሮ ወፊዮም ኣለዉ ጉጅለ ጽንዓት ኣብ ዝተፈላለየ ክሊ ዕድመ ዝርከቡ መንእስያት ዝሓቆፉ ኮይኑ መንእስያት ታሪኾምን መንነቶምን ንምፍላጥ ናይ ጎስጓስ መደባት ከም ዝካየድ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ የነጽር ኣብ ንዞባ ሰልዓ ንጥፈታት ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ድሒር እኳ እንተጀመረ ሰላው ህጻዕሪ ምምሕዳር ወከልቲ ህዝብን ትካላት ጥዕናን ጽቡቕ ገስጋስ ከም ዘመዝገበ ተሓቢሩ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዘዋጋሽ ባርካ ክኢላ ከባቢያዊ ጥዕና ኣቶ ተኽሎም ይዕብዮ እቲ ንዞባ ምስ ዘሎ ጂኦግራፊያዊ ኣቀማምጣን ዓይነት መነባብሮ ሕብረተሰብን ትግባረ ከም ዝመርሖ መደባት ከባቢያዊ ጽሬት ብዙሕ ብድሆታት እኳ እንተሎ ብዝተኻየደ ጎስጓስ መረዳእታ ሕብረተሰብ ብምዕባዩ ኣብ ሓፂር ግዜ ኣብ ኩላተን ምምሕዳራት ከባቢ ክትግበር ከም እተኻእለ ገሊጾም
أمحدارين الزبا سلعة أتو وإلا محمد علي بوغنو كم زمرحو كبابيو صريتها بمكل غالة محلال افتحمامات لعلا استواصو سلزلو من محدارتن الزبا نتمدب نمعواس سفيحناي من نغاق مدب كم زتكبره كموتيتو دما اتمدب من محدارات كبابي ركب حرم ديباساتا حنبكتا غرغر غرسي باندلجيته مربايا بايوب أحران شرئيتن بملآت كم تتكبر بريهم نبرتي بوغنوم ترغيب زول عوت وتي استغير غسكواسن استوهابه استمرون مخان بمتقاس قصال نتون قواحاس تجمير زول سراح كقصل تلابيوم كبران تعذبتنا صعبه غراو زيناتاتيو مكتتالكم كتقصلوا دقيمه بخبري اعدمكم منجست إسرائيل حالتات ستا أنصار شبراوان زبولهم عطقات فلسطينيين وتهدراو سقمت قوصلو زفقد وساني حليفو تمنجستين زو وساني الزحلفه بشوعة ميازيا أب كتما تيل آفيف بستغير متقعتي سباوي كسارة دحر موراديوم نتمتقعتي زغننا قدامي منستر إسرائيل نافتالي بنيت حالتات ستا بلعلي قبرنياتا سقمت قوصلو ملؤ سلطان توهيوم كمزولا رديوم حالتات ستا إسرائيل نتمتقعتي كم زفتسمان زغلصو فلسطيناو عطق تمالي شمون تميازيا كم زقتلوا بمحبر كالوت قبرنياتات نمهدان سرحيتي قتلكم زلو حبيرهم اللهم زاقيت تقايد بزلو سرحيت اما التورترات تحت قيداتهم كم زلو زغلصه منستر مكلخال إسرائيل بيني غانتز بوغنو نسرحيت مسفاح توسقت حالتات ستان سراويتن كم زوافر فليتهم عطقات فلسطينيين كابز حلفو رح مقابيت بزكارو متقعتات بوحدو عسرت حدا أبالات ستان سلموين إسرائيلاويانن كم تقتلو زحبرو تصبصبات ازي نصتاو خناتات تزوبا اب حدش قلولاو اتيو خمزلو يردوم متن برسچ اكاتات امازون ناي برازيل لابزن زحلفا 3 وارح بالعلي 600 ميتاويت كم زوسخ صبصبات حبيروم كاب ورح طريق ساب ورح مغابيت بتقلالا لعلي 940 تربيعت كيلومتر ጫካታት ከም ተቃጸለ እቶም ጸብጸባት ብተወሳኺ ረድዮም ብርሰት ጫካታት ኣማዞን በብዓመቱ ክውስኹ እኳ እንተጸንሐ ኣብ ዝሓለፈ 3 ወርሕ ናይ ዝዓመት ዝተረኣየ መጠን ግና ኣሰካፊ ምዃኖም ክኢላታት ኣከባቢ ዝጠቕሱ ዘለዎም እዚ ሓድሽ ተርእዮ እዚ ኣብ ልዕሊ መንግስቲ ብራዚል ከቢድ ሻቕሎት ፈጢሩ ከም ዘሎ ተገሊጾም መንግስቲ ብራዚል ብርሰት ንምግታ ኣብ ገለ ክፋል ኣማዞን ከካይዶ ንጸንሐ ንጥፈታት بسنك حزرت باجت كم زوان زفو أبز حلفة قربا وارح مقلاسو ذكريم حادة كاب كندي محدروس نهيوتا بزحنة عالمنا زخونة چاكاتات أمازون أمكتا كليما ونوصون عابيو قد خمزلو يزتكاس يخون مبرد زقات مزل قد سال عنوات أكبابعو أبركتو أنا قد لي متسخمزلو تتابغتي ناي تعودي يقلصوم أب قدايا كبابيك يغرتا كاب قدايا كباب خيوصانا بقمقام 3/4 نايتي أب كباب زور الزل هاسيا بهابتامات هاقرات كم صعب حدشا كبابا ومصنعة فليتو بمسرة مصنعة أمريكان أبالا هاقرات أوروبا وحبرة تنزركبن بقطواز بلسقا هاقرات تنكي 7/4 ميتاويت نايتي أب كباب زورد عنوات كم زخونات فليت اللهم كابتن هاقرات أمريكا بقداماي أوروبا وحبرة دماء بكالاي درجة خم سرعو اتي لانسة تابستبهالت مسيحة بريطانيا تحاتي مزوصة مصنعة أنسير اللهم تن هاقرات نتزور دو عنوات نمحوايزة كايروز تكا صعري كم زي البودما أبت مصنعة تتقيسوم بقطبا زبلتقا هاقرات قطبا نمدنفع عنبر نكبابي أب قمزتو أكايرا خمزي كتلا زدما كبير أكبابي وعنوات كمزة صعب كإلا تاتا كبابي كوغسو ساني حميام أب بوركينا فاسو نسرايت منغست علاما زقبر شبرا ومتقعتنا وصخة خمز مسألة قليسهم بشوعات ميازيا بسمينا وصنا سنت هاجر تدوكينو بالعل زركو والتهدراو معسكر بستفتسما متقعتي بوحدو 10 شدشت أبالا سرايت كم تغطلو منستر مكل خالت هاجر أفليتهم بتمتقعت عسران حدن كالوت بمقصالهم قصر قديات كوسخ كم زغل سمزيت ستتا بوركينا فاسو أميتهم اللهم زاقيت نايت متقعت حلاف النزو وصل أكال كوانتا زيلبو مساء القاعدان داعشين متأثر زلهم شبراوان قدامت طرطرات مخانومي منستر مكل خالت بوركينا فاسو أفليت زلهم
ጸጥታው ቅልውላው ዞባ ሳሕል ብሓፈሻ ናይ ቡርኪና ፋሶን ማልን ድማ ብፍላይ ካብ 2012 ንድሓራን ቆልቁሉ ከም ዘሎ ዝጠቕሱ ጸብጸባት ብሽበራዊ መጥቃዕቲ ኣሽሓት በርጌስ ከም ተቐትሉን ልዕሊ 2 ሚልዮን ኣደዳ ምምዝባልን ስደትን ከም ዝኾኑን የረድኡም ኣብ ክልቲኣተን ሃገራት ስልጣን ሒዞም ዘለዉ ወተሃደራውያን ጉጅለታት ቀንዲ ጠንቂ ናይቲ ሽበራዊ ምንቅስቓሳት ምትእትታው ግዳማውያን ሓይልታት ምዃን እዮም ዝኸሱ ኣሜሪካን ትካላት ጸጥታ ናብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ኣብ ዝደኮንዎ ስውር ኣብያተ ማሕቡስ ዝፍጽምዎ ኣሰቃቂ ግፍዒ እናሃለወት ሃገር ብጉዳይ ዲሞክራሲ ይኹን ሰብኣዊ መሰላት ንኻልኦት ሃገራት ክትከስስ መሰል ይኹን ሞራላዊ ሓላፍነት ከም ዘይብላ መንግስቲ ቻይና ሓቢሮም መንግስቲ ቻይና ነዚ መግለፂ እዚ ዘውፅእ ዘሎ ማእከላዊ ወኪል ስለይ ኣሜሪካ ማለት CIA ኣብ ኣፍጋኒስታን ኣብ ዝደኮኖ ስውር ኣብያተ ማሕዩር ተቐይዱ ዝነበረ ጥርጡር ዝሃቦ ቃል ብመገዲ መርበብ ሓበሬታ ዘጋርድያን ድሕሪ ምቁልዕ እዩ ኣፈኛ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቻይና ኣብ ዝሃቦ መግለፂ ድሕርቲ ኣብ 2011 ኣብ ከተማ ኒውዮርክ ዝተኻየደ ግብረ ሽበራዊ መጥቃዕቲ ኣሜሪካ ብ54 ሃገራትን ዞባታትን ዝተፈላለየ ዓቐን ዘሎ ስውር ኣብያተ ማእሰርቲ ብምድኳን ቆልዓ ሰበይቲ ዝርከቦም ልዕሊ 100,000 ጥርጡራት ከም ዝቐየደት ኣፍሊጡሎም ኣሜሪካ ሕሉፍ ሓሊፋ ንፈጸምትን ኣዋሃድትን ናይ ዝኸቢድ ግህሰት ኣብ ልዕሊ ሰብኣውነት ኣብ ቅድሚ ሕጊ ካብ ምቕራብ ብምሕንጋድ እከይ ተግባራታ ንምኽዋል ናይ ሓይልን እገዳን ስጉምትታት ክትወስድ ከም ተራእየት ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ወሲኹ ገሊጹሎም ኣብ ሃገራት ደቡብ ኣሜሪካ ተኸሲቱ ብዘሎ ቁጠባዊ ዝቕባብ ዋጋ መሰረታውያን ሃለኽቲ ብሓፈሻ ናይ መግብን ነዳድን ድማ ብፍላይ ብልዑል ናህሪ ከም ዝወሰኸ ተሓቢሩ ኣብ ብራዚል ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ኣብ ሜክሲኮ ብዝሓለፈ 21 ዓመታት ኣብ ፔሩ ድማ ብዝሓለፈ 25 ዓመታት እቲ ዝለዓለ ቁጠባዊ ዝቕባብ ኣጋጢሙ ከም ዘሎ ጸብጻባት ቁጠባ ገሊጾም ነዚ ኩነታት እዚ ንምቁፅጻር ማእከላይ ባንክታት ተን ሃገራት ኣብ መጠን ወለድ ገይሮሞ ዘለዉ ወሰኽ ኣብ ሓፂር እዋን ክውስኹሉ ከም ዝኽእሉ ዝሕበር ዘሎም ብተመሳሳሊ ኣብ ተቁጠባው ዝቕባብ በኣ ናብ ልዕሊ 50 ሚእታዊት ዓሪጉ እትርከብ ኣርጀንቲና እቲ ኩነታት ክብእስ ልዑል ተኽእሎ ስለ ዘሎ ኣብዚ ወርሒ እዚ ኣብ መጠን ወለድ እንደገና ወሰኽ ክትገብር ክትግደድ ምዃኖም ዝግለጽ ዘሎም ምስ ተኣሳሲሩ ተኸሲቱ ብዘሎ ናህር ዋጋታት ከዓ ዜጋታት ኣብ ጎደናታት ወፂኦም ብሰልፊ ተቃውሞኦም ክገልጹ ጀሚሮም ብምህላዎም ሃገራት ደቡብ ኣሜሪካ ብቐሊል ናብ ዘይፍታሕ ፖለቲካዊ ነውፅን ህዝባዊ ናዕብን ከየምርሓ ከም ዘስግእ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩሎም ኣብዚ እዋን እዚ ብደረጃ ዓለም ልዕሊ 60 ሚእታዊት ካብተን ኣብ ምምዕባል ዝርከብ ቁጠባ ዝውነና ሃገራት ናይ ልዕሊ 7 ሚእታዊት ቁጠባዊ ዝቕባብ ኣጋጢምዎን ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ክቡራንን ዜናዊ መሰናድኦና ንምዛም ኣርእስተ ዜና ክደግመልኩም ምምሕዳር ዞባ ደቡብ ትግባረ ልምዓታውን ምምሕዳራውን መደባት ገምጊሙ ወነንቲ ተሽከርከርትን ኣዋጃትን መምርሒታትን መጓዓዝያ ምድሪ ተማእዚዞም ክሰርሑ መዘኻኸሪ ቀሪቡ ነበርቲ ኢራ ላዕላይ ተወዲቦም ዘካይድዎ ወፈራታት ልምዓት ብዝለዓለ ከም ዝቕጽልዎ ገሊጾም መንግስቲ እስራኤል ሓይልታት ጸጥታ ኣንጻር ሽበራውያን ስጉምቲ ክወስዱ ዘፍቅድ ውሳኔ ኣሕሊፉ መጠን ብርሰት ጫካታት ኣማዞን ናይ ብራዚል ብልዕሊ 60 ሚእታዊት ወሲኹ ኣብ ቡርኪና ፋሶን ሰራዊት መንግስቲ ዕላማ ዝገበረ ሽበራዊ መጥቃዕትታት ወሲኹ ባርከስ ክቡራንን ተኸታተልትና ሎም ምሸት ዝተዳለወ ሓፈሻዊ ዜና ተዛዚሙሎ ብወገና ብሩኽ ምሸት